Bien, aujourd'hui, on va commencer le chapitre 12 pour la classe HG, oscillation électromagnétique ou électrique. Tout d'abord, on va voir le circuit fondamental qu'on va réaliser pour étudier les oscillations électromagnétiques. Ce circuit comprend un générateur de tension, de tension constante, de force électromotrice E, à qui il est idéal, un conducteur ohmique de résistance grand R, un condensateur initialement neutre de capacité C, un commutateur K et une bobine purement inductif, يعني sa résistance est zéro. يعني عندها inductance L بس résistance تبعتها zéro. Pour réaliser le phénomène d'oscillation électromagnétique, tout d'abord, on va charger le condensateur. Comment on charge le condensateur? On va placer le commutateur 0 sur 1 pour charger le condensateur. ناخذ الكوميوتاتور بنحطه بنوصل الزيرو على الان بصير عندنا سيركوي دو شارج دان كوندنساتور. طبعا هيدا السيركوي اللي احنا اخذينه بالشابيتر 10 اول بارتي شارج دان كوندنساتور. حطينا الكوميوتاتور K sur 1. Qu'est-ce qui se passe lorsqu'on place le commutateur K sur 1? Le condensateur se charge après une durée 5 taux. طبعا احنا بنعرف انه بنقدر نطلع الايكواسيون ديفيرنسيال. هالايكواسيون ديفيرنسيال بنقدر نطبقها يو جي ايجال يو ار بلس يو سي. يعني بنقدر احنا من خلال اللوا داديتيفيتي دي تنسيون اذا سمينا هون مثلا بي وهون ان وهون مثلا ا وهون بي، صار عندنا سيركوي. هيدا هو السيركوي دو شارج دان كوندنساتور. ليه؟ لانه le condensateur de capacité C il est relié à un générateur de tension constante اكيد اللي هو شفناه باول بارتي بالشابيتر 10. on applique la loi d'additivité des tensions. بيطلع عندنا UPN égale à UPA plus UAB plus UBN plus UBN. الUPN هي E، الUPA هي R fois I. طبعا الكوران هون بيطلع من البورن بوزيتيف دو لا بيل، هيدا الكوران I وبنعتبره هو سانس بوزيتيف. فإذا E égale à R fois I plus UC plus 0. طبعا الI هون هي بوزيتيف وبويسكون a un phénomène de charge يعني pendant la charge الI هي plus dQ sur dt. Pourquoi? Parce que Q augmente pendant la charge اللي هي C dUC sur dt. Q هي C fois UC. On remplace I. طبعا الI هي هون plus grand que 0. ليه؟ parce que pendant la charge Q augmente dQ sur dt est positif. ونحن فعلا اخذين السنس de I هي سنس بوزيتيف. بيطلع عندنا الايكواسيون ديفيرنسيال اللي هي E égale RC DUC sur dt plus UC. طبعا هيدي الايكواسيون ديفيرنسيال اللي شفناها بالبارتي 1 بالشابيتر 10 عندها سوليوشن. sa solution est UC est égale à E facteur de 1 moins E moins T sur taux, avec taux est égal à RC. Le taux est la constante de temps, هي la résistance multipliée par la capacité. طبعا هون إذا ننتبه على السوليوشن الفارياسيون de UC en fonction de T. à T égale à 0, à T égale à 0, UC est égal à 0. يعني au début de la charge بتكون التنسيون تبعت الكوندنساتور 0 لأنه ما له شارجي. à T égale 5 taux بتوصل للE. يعني نحن بدنا ننتظر وقت 5 taux pour que la tension au borne du condensateur est égale à la force électromotrice de la pile. طبعا نحن شو بنعمل بهيدي الاكسبيرينس؟ on place le commutateur K على 1, on attend 5 taux jusqu'à ce que la tension au borne du condensateur soit égale à E. مثلا افترضوا ال E هي 12 فولت، فيني احط انا فولتمتر هون. on peut placer un voltmètre.
هالفولت متر اول ما ببلش اعمل شارج للكوندنساتور بيعطيني 0 فولت. à la fin de la charge حيعطيني une tension est égale à E. مجرد ما اعطاني tension est égale à E, on place le commutateur, on ouvre le on place le commutateur K sur 2. يعني مجرد ما وصلت الكوميوتاتور الفولتمتر الفالور تبعته للأو دغري بقلب الكوميوتاتور على ال2 لحتى اعمل ديشارج للكوندنساتور اللي هو صار شارجي اترافير اون بوبين. وهيك بنكون بلشنا بالبارتي 2 اللي هي اوسياسيون الكترومغناطيسي اللي هو درسنا. فاذا قبل ما بلش بالاوسياسيون الكترومغناطيسي لاقدر اعمل اوسياسيون الكترومغناطيسي لازم اخذ سيركوي بقلبه كاباسيتي وبوبين يكون الكاباسيتي شارجي ديجا او البوبين شارجي. اللي احنا هلا بالكور عم ناخذ الكاباسيتي هي الشارجي. فمشان هيك انا اخذت سيركوي بقلبه كوميوتاتور بقدر اقلبه من الان لل2. حطيت الكوميوتاتور على الان pour charger le condensateur tout d'abord, puis on va le placer sur 2 pour décharger le condensateur à travers la bobine. فإذا نحن هلا حنبلش بال décharge d'un condensateur à travers une bobine اللي هو oscillation électromagnétique. هنشوف الموضوع. طبعا هيدا السيركوي اللي اخذته حاخذ انا الكوميوتاتور هلا K sur 2. يعني حاخذ البارتي من هيدا السيركوي اللي هي هيدا حاخذ منه بس هيدي البارتي. طبعا هون الكوندنساتور هو ديجا شارجي. الكوندنساتور هو شارجي. اكيد الارماتور يلي سميتها انا سميت هون وهون B. الارماتور يلي هي كانت موصوله على البورن بوزيتيف دو لا بيل هي شارجي بوزيتيفمون. الكوميوتاتور K on va le placer sur 2. هيدا الكوميوتاتور K. طبعا هيدي الارماتور هي شارجي بوزيتيفمون وهيدي الارماتور هي شارجي نيجاتيفمون. طبعا انا مجرد ما قلبت الكوميوتاتور على 2 حيبلشوا الالكترونات يطلعوا من الارماتور B dans ce sens. الكوران اكيد حيكون هيك. حاخذوا بالبدايه سانس بوزيتيف. طبعا هون كانه الكوندنساتور سو ديشارج اترافير لا بوبين. فهون حيكون عندنا الكيو ديمينو يعني دي كيو سور دي تي نيجاتيف et plus petit que 0. والاي احنا بدنا اياها بوزيتيف. donc I égale moins dq sur dt. moins dq sur dt يعني moins c duc sur dt. I est égal à moins c duc sur dt. طبعا أنا أخذتها sens positif. I est plus grand que 0. ليش حطيتها moins dq sur dt؟ لأنه le condensateur اللي هو initialement chargé se décharge à travers une bobine purement inductive. طبعا هيدا النوع من السيركوي اسمه سيركوي LC idéal. سيركوي LC idéal. Idéal يعني pas de résistance dans le circuit. La résistance totale du circuit est égale à 0. R total égale à 0. طلعوا بالسيركوي LC اللي معكم اياه ما في عندنا ريزيستانس ابدا. هون الريزيستانس توتال R total est égal à 0. لا في عندنا كوندكتور اوميك ولا عندنا ريزيستانس دو لا بوبين. هيدا السيركوي اسمه سيركوي LC ايديال لانه هو حقيقه ما بيكون هيك السيركوي. عاده بيكون في ريزيستانس لو شوي لو خفيفه يعني بقلب البوبين. فهيدا كا ايديال.
Comment on va étudier ce circuit LC idéal? بناخد مثلا إذا بدنا بناخد البارن اللي هن تبعون الكوندنساتور اللي أنا سميتهم A و B. طبعا فيني أنا هون أشتغل d'après la loi d'unicité des tensions. أوكي. بشتغل بالطريقة الأولى اللي هي الميثود ديلكتريسيتي، يا أما الوا d'additivité des tensions، يا أما الوا لأوصل للإتيود تبع الإيكواسيون ديفيرنسيال. يعني أول خطوة بدي أطلع الإيكواسيون ديفيرنسيال. Pour déterminer l'équation différentielle, on va في عندنا deux méthodes لنطلع l'équation différentielle. طبعا هون بدي طلع l'équation différentielle. différentielle en UC. هطلع l'équation différentielle en UC. طبعا هيدا المطلوب يعني لحتى نعرف الفارياسيون دو UC en fonction de T أو de Q en fonction de T كيف عم تتغير. فما فينا غير نطلع الإيكواسيون ديفيرنسيال ونشوف الفورم تبعيتها لحتى نعرف comment varie UC et Q والإي اللي هن ثلاثة فاريابل. loi d'unicité des tensions لأنه عندنا deux dipôles. loi d'unicité أول méthode هيدي loi d'unicité des tensions. طبعا loi d'unicité بتقول إنه عندنا deux dipôles placés أو branchés entre A et B، يعني UAB est égal à UAB. طبعا أول UAB هي entre les armatures positifs et négatifs du condensateur U plus ou moins du condensateur، وتاني UAB à travers la bobine اللي هي orientée dans le sens positif. فإذا أول UAB هي UC ودeuxième UAB اللي هي à travers la bobine اللي هي RI plus LDI sur DT، بس ici R égale à 0 فبتكون بس LDI sur DT. فحيكون عندنا هون البتي R égale à 0 فحيطلع عندنا UC est égal à L fois I' يلي هي dérivée للإي. هلا احنا معنا انه الإي هي موان كيو موان الإي هي موان دي كيو سور دي تي، يعني موان كيو بريم او موان سي يو بريم سي، يعني فينا نحط هون انه الإي هي موان كيو بريم هي موان سي فوا او بريم سي. نحن بدنا اي بريم نعمل ديريفي لهيدي للإي. I' égale moins Q seconde égale moins C اللي هي constante U seconde C. هلا إذا أنا بدي طلع الإيكواسيون ديفيرنسيال en Q je remplace UC par Q sur C والإي بريم بحط محلها moins Q seconde. إذا بدي طلع الإيكواسيون ديفيرنسيال en UC اللي هو مطلوب مني أنا فبخلي الUC et je remplace I' par moins C U seconde فبتصير الUC يلي هي L fois moins C U seconde de C. يعني UC égale UC égale UC égale moins L fois C fois U seconde C. طبعا أنا بحلل U seconde فيني اكتب ou bien فيني اكتبها UC égale moins L fois C D2 UC يعني dérivée de second ordre sur DT2. فيني اكتبها هيك كمان، بس أنا تركتها هيك لحتى أرجيكم إياها إنه هي elle est de la forme x seconde أو θ seconde plus oméga 0 carré θ égale à 0. UC égale moins LC يعني UC plus LC U seconde C est égal à 0. طبعا division par LC حيطلع معنا U seconde C plus 1 sur LC UC
est égal à 0. Voici l'équation différentielle en UC de second ordre sans second membre. طبعا هذه الايكواسيون ديفيرونسيال اللي احنا شايفينها بالميكانيك اللي هي بتشبه التيتا سكوند بلس اوميجا 0 كاري. طبعا هي elle est de la forme عفوا elle est de la forme U seconde plus oméga 0 carré UC égale à 0. Cette équation différentielle, c'est une équation différentielle, c'est une équation différentielle de second ordre en UC sans second membre. Sans second membre. طبعا بنرجع بنعيد كيف طلعنا هيدي الايكواسيون ديفيرونسيال. On a appliqué la loi d'unicité des tensions. قلنا انه ال UAB est égal à EAB. ال UAB هي اول شيء تبعيه الكوندنساتور اللي هي UC، وال UAB الثانيه اللي هي à travers la bobine هي RI plus LDI sur DT. Mais ici la bobine est purement inductive يعني ما عندها ريزيستانس فبتكون LDI sur DT. هلا نحن بدنا نطلع l'équation différentielle en UC، فاذا on laisse UC et on remplace DI sur DT. ما نحن معنا ال E هي moins CDUC sur DT، فعملوا لها dérivée بتصير moins CU seconde C. وبرجع بعيد اذا بدنا نطلع l'équation différentielle en Q نقدر on remplace UC par Q sur C والإي I' اللي هي DI sur DT بنحط محلها moins Q seconde. هيدي هي l'équation différentielle de second ordre en UC. طبعا هيدي l'équation différentielle elle est de la forme U seconde C plus oméga 0 carré UC est égal à 0. Sa solution, la solution de cette équation différentielle est de la forme UC égale U maximal de C, sinus ou bien cosinus, sinus de oméga 0T plus phi. طبعا هون بدي ارجع اذكر انه اليو سي هي التنسيون à l'instant T au bord du condensateur اللي هي l'amplitude اللي هي U maximale de C. Sinus de oméga 0 بنسميها pulsation propre، والفي هي الphase à T égale à 0 qui dépend des conditions initiales. طبعا هيدا الفورم de la solution de l'équation différentielle. طبعا الكونديسيون انيشيال هون اذا بدنا نطلع الفي بدنا نستخدم الكونديسيون انيشيال. شو هن الكونديسيون انيشيال؟ à T égale à 0 اليو سي هي est égal à E والQ est égal à Q maximal اكيد، والE est égal à 0. ما كان في كورون à T égal à 0. ليه؟ لان اليو سي بتكون كونستانت. فاذا هون كسوليوشن للايكواسيون ديفيرون يعني الفي ديبون دي كونديسيون انيشيال. شو هن الكونديسيون انيشيال؟ الكونديسيون انيشيال à T égal à 0 هي UC est égal à E. يعني اليو سي هي كانت كونستانت، فاذا الديريفي لليو سي حيطلع 0، مشان هيك الاي بتكون 0 والكيو بتكون كيو ماكسيمال. هيدا اول ميثود pour déterminer l'équation différence. طبعا بدي اذكر انه الاوميجا 0 كاري هي 1 على ال سي. الاوميجا 0 هي 1 على راديكال دو ال سي اسمها pulsation propre، والبريود propre T0 هي 2 بي sur اوميجا 0. حتطلع البريود propre هي 2 بي راديكال دو ال سي T0 يعني البريود propre. الميثود الثانيه لحتى نطلع الايكواسيون ديفيرونسيال اسمها ميثود انرجيتيك. عم نحكي بالسيركوي ال سي ايديال. فاذا دوزيام ميثود pour déterminer l'équation différentielle اللي هي الميثود انرجيتيك. طبعا نحن بالميكانيك كنا نعمل نفس الشيء بالاوسيلاسيون ميكانيك، كمان ميثود ديناميك وميثود انرجيتيك. نحن هون عم نشتغل ميثود اللي هي الوا داديتيفيتي او الوا دونيسيتي دي تونسيون اول ميثود، وفي عندنا الميثود الثانيه اللي هي الميثود انرجيتيك يعني on va utiliser l'énergie qui se trouve dans le circuit. طبعا اذا رجعنا على الفيجور الاولى هون بالسيركوي ال سي
هون. Le circuit LC idéal, l'énergie totale qui se trouve dans le système, dans le circuit, هي l'énergie électrique du condensateur والénergie magnétique emmagasinée dans la bobine. لأنه هون ما في عنا أبداً énergie thermique، لأنه résistance زيرو، أبداً ما في énergie، يعني مستحيل يصير في عنا perte de chaleur هون. فشو بيصير عنا؟ l'énergie totale dans le circuit qui se trouve dans le circuit هي est égale à l'énergie électrique emmagasinée par le condensateur ou qui se trouve dans le condensateur, هي emmagasinée قبل أكيد à travers la charge du condensateur. وفي عنا l'énergie magnétique qui doit être emmagasinée dans la bobine. وما في عنا أبداً énergie thermique. فإذا هون l'énergie totale، l'énergie électromagnétique totale dans le circuit LC, dans le circuit LC، أكيد هون السيركوي LC هو إيديال. ليه؟ لأنه ريزيستانس ما في. إيديال فيني ما أكتب كلمة إيديال dans le circuit LC. هلا إيديال لأنه ما في ريزيستانس، يعني ما في عنا perte de chaleur. Et E égale E total E total، وفي بعض الأساتذة بحطوها دبل في، منو غلط، égale E électrique يعني للكاباسيتي بلس E magnétique يعني للإندكتانس. طبعا هيدي الانرجي الكتريك emmagasinée dans la capacité وهيدي الانرجي magnétique emmagasinée dans l'inductance. الانرجي électrique هي 1 demi C fois UC carré. طبعا هون بدي اذكر انه في عندنا ثلاثه فورمولا للانرجي الكتريك، هي 1 demi C fois UC carré بلس و1 demi Q carré sur C و1 demi Q fois E. ليش استعملت هي؟ لانه انا بدي اطلع ما تنسوا الايكواسيون ديفيرنسيال en UC، يعني انا بحاجه للفاريابل UC plus 1 demi l'énergie magnétique ما في غيرها، هي 1 demi grand L fois I carré. طبعا الفاريابل هون هن يو سي اي اي. اكيد هيدي الانرجي توتال لحتى تطلع الايكواسيون ديفيرنسيال بنقول puisque R total est égal à 0 donc l'énergie totale doit être constante. puisque le circuit est idéal, le circuit LC est idéal, donc R total égale à 0، ما في عنا résistance بقلب السيركوي، donc R total égale à 0، يعني معناتها pas de perte d'énergie، ما في عنا خسارة بالإنرجي أبداً sous forme de chaleur. pas de perte d'énergie par effet Joule، pas de perte d'énergie sous forme de chaleur par effet Joule. par effet Joule. effet Joule يعني sous forme de chaleur. يعني ما في عنا ما في عنا تحول من قسم من هالإنرجي لشالور. donc l'énergie totale، donc l'énergie électromagnétique totale est égale à une constante معناها dérivée de l'énergie totale est égale à 0. D sur dt de E total égale à 0. طبعا الانرجي توتال هي هيدي، يعني D sur dt يعني معناتها بناخذ هيدي الانرجي توتال اللي هي 1 demi C fois UC carré plus 1 demi L fois I carré
أكيد sa dérivée بدها تكون égale à 0 quel que soit t. نعمل dérivée لها 1 demi c هي constante حيطلع معنا 1 demi c 1 demi c. La dérivée de u carré هي 2 uc fois u prime c plus 1 demi L fois 2i fois i prime égale à 0. طبعا حيطلع عنا c fois uc fois u prime c plus L fois i prime égale à 0. طبعا ما ننسى انه الاو بريم سي نحن بدنا الاو سي لانه نحن بدنا نطلع الايكواسيون ديفيرونسيال ان يو سي. الاي هي موان سي دي يو سي سور دي تي يعني موان سي او بريم سي والاي بريم هي موان سي يو سكوند سي يعني على جنب هون فينا نكتب اكيد هدول لازم نحفظهم. اي هي موان سي دي يو سي سور دي تي يعني او بريم سي. الاي بريم هي موان سي يو سكوند سي يعني إذا عملنا ديريفي نعمل لها ديريفي ديريفون par rapport à t ديريفون. لو أنا بدي إيكواسيون ديفيرونسيال en Q كنت كتبت E égale moins Q prime وكنت حولت ال UC ل Q sur C. هلا بحط محل je remplace E et I prime par leur expression حيطلع عندي C UC U prime C plus L facteur moins C U prime C facteur moins C U seconde C égale à 0. فإذا حيطلع عنا C fois UC C حيطلع عندي C fois UC fois U prime C plus C plus L sorry fois moins C U prime C اللي هي محل ال I fois moins C U seconde C يلي هي محل ال I prime égale à 0. طبعا هون بقدر اعمل multiplication حيطلع عندي C fois UC fois U prime C plus L C carré U prime C U seconde C égale à 0. C U prime C facteur commun C U prime C facteur commun فبيطلع عنا UC plus L fois C fois U seconde C égale à 0. طبعا هيدي هي différent de 0. أكيد الفاكتور الثاني égal à 0 حيطلع عنا UC plus LC U seconde C est égal à 0. On divise par LC. On divise par LC. بيطلع طبعا UC sur LC plus U seconde C sur U seconde C لأنه راحت ال LC égale à 0. طبعا هون on a divisé par LC ou bien U seconde C plus 1 sur LC fois UC est égal à 0. طبعا c'est une équation différentielle en UC de second ordre sans second membre. Elle est de la forme U seconde C plus oméga 0 carré UC égale à 0. بدي أذكر إنه الأوميغا 0 carré هي 1 sur LC. الأوميغا 0 carré par identification هي 1 sur LC. الأوميغا 0 carré
هي 1 sur LC بسموها pulsation propre للأوميغا 0 يعني أوميغا 0 هي 1 sur radical de LC البريود بروبر هي T0 هو T0 égal oméga 0 sur 2pi أو 2pi sur oméga 0 2pi sur oméga 0 2pi sur oméga 0 يعني 2pi divisé par 1 على radical de LC بيطلع عنا 2pi fois radical de LC 2pi fois radical de LC هيدي ال T0 الفريكونس بروبر F0 الفريكونس بروبر F0 des oscillations F0 كيف نطلعها؟ يا اما بنعمل 1 sur T0 1 sur la période يا اما بنعمل اوميغا 0 sur 2pi فحيطلع معنا 1 sur 2pi radical de LC 1 sur 2pi radical de LC طبعا نوع الاوسياسيون هن اوسياسيون ميكانيك اوسياسيون الكترومagnétique libre non amorti اكيد التيب des oscillations التيب des oscillations هن oscillations électromagnétiques libre non amorti le régime des oscillations هو périodique de période propre T0 le type des oscillations électromagnétiques libres non amorties طبعا ليش libre لانه السيركوي LC اللي عم نشتغل فيه ما في بقلبه GBF هيدا السيركوي لما انا طبقت الوا دونيسيتي او عملت كونسيرفاسيون دو لينرجي توتال لاحظوا انه هيدا السيركوي بقلبه كاباسيتي شارجي وبوبين بس ما في GBF هون مشان هيك ليبره ما عندنا GBF ونو نو امورتي لا لانه ما في عندنا ريزيستانس بقلب السيركوي طبعا الريجيم دي اوسياسيون هو بيريوديك الريجيم دي اوسياسيون régime des oscillations périodiques de période propre T0 périodique de période propre T0 طبعا نحن هون بالالكتريسيتي ليش الريجيم هو بيريوديك ما في عندنا امورتيسمون لانه ما في ريزيستانس بقلب السيركوي مثل كانه بالميكانيك ما في فروتمون طبعا بالنسبه للسوليوشن اللي لهيدي الايكواسيون ديفيرنسيال السوليوشن يعني الايكواسيون ديفيرنسيال اللي وصلنا لها هي U seconde plus oméga 0 carré UC égale à 0 هيدي الايكواسيون ديفيرنسيال مثل ما بنعرف بالميكانيك هالايكواسيون ديفيرنسيال اللي هي U seconde plus oméga 0 carré UC égale à 0 عندها solution شكله بيكون sa solution هو UC مثل ما حكينا قبل هو UC à l'instant T instantané égale U maximal de C اللي هي l'amplitude U maximal de C sinus de oméga 0T plus phi طبعا الفي dépend des conditions initiales والU maximal de C oméga 0 sont des constantes طبعا U maximal de C هي l'amplitude
l'amplitude des oscillations بتكون constante positive. Amplitude بتكون constante plus grand que 0. طبعا الأوميغا 0 اسمها pulsation propre. Pulsation propre en seconde, en radians par seconde, en radians par seconde. اللي بتدل على سرعة الأوسيلاسيون. Elle indique la rapidité des oscillations. والفي هي phase à t égale à 0. Elle dépend des conditions initiales. Phase à t égale à 0, à t égale à 0, qui dépend, elle dépend des conditions initiales. Elle dépend des conditions initiales. Elle dépend des conditions initiales. Initiales. طبعا هون شو هن الكونديسيون انيشيال يلي هن ا تي ايجال ا 0. اليو سي هي او، يو سي 0 هي او، والاي هي 0. اي est égal à 0 لانه الاي هي سي دي يو سي سور دي تي حتطلع 0. اليو سي كونستانت. والكيو ا تي ايجال ا 0. الكيو ا تي ايجال ا 0 هي سي فوا او. هي سي فوا او يلي هي كيو ماكسيمال. طبعا يلي هي جران كيو ماكسيمال. طبعا انا اذا جيت بدي ارسم الجرافيك تبع هيدي السوليوشن، اذا بدي ارسمه مبين عندي انه انا وقت اللي بلشت الاوسياسيون كان الكوندنساتور شارجي، يعني سا تنسيون اي ماكسيمال. فيني اخذ روبير طبعا فونكسيون سينوزويدال هي فونكسيون بيريوديك. لو بيريود تي 0. هون ما في عندنا اكسبوننسيال لانه نحن عم نشتغل بسيركوي ال سي، عم نعمل ديشارج دان كوندنساتور اترافير اون بوبين. لو انا عم بعمل ديشارج دان كوندنساتور اترافير ان كوندكتور اوميك كان بيطلع عندي السوليوشن هو اكسبوننسيال يو سي ان فونكسيون دو تي. طبعا انا حاخذ البيريود 5 ديفيزيون 2 3 4 ديفيزيون بيريود تي 0. هون عندنا تي 0 sur 4 pour t égale t0 sur 4 يعني الأوميغا 0 t بتكون pi sur 2 radian. pour t égale t0 sur 2 يعني أوميغا 0 t égale à pi sur pi radian. طبعا وحاخذ الماكسيموم هو ال E à t égale à 0 هو 4 ديفيزيون. فإذا هون ال E. طبعا نحن بلشنا à t égale à 0 كانت ال UC هي E اللي هي ماكسيمال، بعدين بتصير 0. طبعا هون ما تنسوا انه بدنا نكفي تحت بالربير التنسيون يو سي هون ممكن تكون نيجاتيف. يعني هون عندنا موان او، هون موان او 1 2 3 4. طبعا انا عم باخذ الاو 4 ديفيزيون فيرتيكال. فاذا ا تي ايجال ا 0 اليو سي هي او، بعدين بتصير 0 ا تي ايجال تي 0 سور 2 هون بتصير موان او، بعدين بتصير 0 ا تي ايجال 3 تي 0 سور 4 بترجع على الماكسيموم ا تي ايجال ا تي 0، وبعدين بعد ربع بيريود بترجع على الزيرو. فاذا الالور دو لا كورب اللي هي سينوزويدال حيكون بهالشكل. et ainsi de suite. طبعا هون على الماكسيموم لما بتكون اليو سي هي او، الدي يو سي سور دي تي يعني بهي النقطه الدي يو سي سور دي تي بتكون 0 لانه التانجنت بتكون اوريزونتال، بوند دو لا تانجنت بتكون 0. فالاي يعني لما بتكون على الماكسيموم lorsque UC est maximal, lorsque UC est maximal, UC est maximal بتكون الاي
الاي يلي هي سي دي يو سي سور دي تي بتكون زيرو، بتكون زيرو. يعني انا اذا جيت بدي ارسم الاي هلا على نفس الكورب الفارياسيون دو اي، هون عندنا ماكسيموم معناتها الاي زيرو، هون عندنا اليو سي زيرو معناتها الاي هي ماكسيمال، ولانها نازله بتكون نيجاتيف يعني مينيموم. اوكي الكورب نازله يعني معناتها دي يو سي سور دي تي هي نيجاتيف. فهون بدنا ننتبه لشغله انه لما بتكون اليو سي زيرو اوكي بتكون الاي هي يا ماكسيما، يعني يا اما يرضي على فالور بوزيتيف يا اوطى فالور نيجاتيف. لما بتكون اليو سي ديكرواسون دي يو سي سور دي تي، نحن قلنا الاي هي موان سي دي يو سي سور دي تي، ما ننسى السيني موان لانه نحن قلنا الاي هي بوزيتيف. فاذا كانت اليو سي عم تنزل الدي يو سي سور دي تي بتكون نيجاتيف والاي بتكون بوزيتيف، يعني هون اليو سي الاي بتصير هيك ماكسيموم على الاخضر. ليه؟ لانه اتي ايجال تي 0 سور 4 الكورب تبعيت اليو سي اي ديكرواسونت معناتها دي يو سي سور دي تي اي نيجاتيف، وفي عندنا سيني موان برا فبتكون بوزيتيف. بور تي ايجال ا تي 0 سور 2 هون اليو سي هي مينيمال يعني معناتها الاي هي 0. هون الدي يو سي سور دي تي هي بوزيتيف لانه الكورب طالعه فبتكون الاي نيجاتيف. الاي نيجاتيف مثلا. وهون عندنا اليو سي ماكسيمال فبتكون الاي 0، فهيدي الخضراء هي الالور دو اي. طبعا اي انسي دو سويت. هي الكوربه الخضراء يعني هون هيدي اي ماكسيمال، اي ماكسيمال. هون كمان الموا اي ماكسيمال، هون موا اي ماكس. طبعا هون عندنا الالور دو اي، الاي ان فونكسيون دو تي. يعني عندكم اليو سي بالاحمر هون، اليو سي ان روج، اليو سي ان روج، وبالاخضر الاي، الاي ان امبير، ان امبير. طبعا ما بدي اذكر انه الاي هي موان سي دي يو سي سور دي تي، اذا كانت اليو سي ماكسيمال الاي بتكون زيرو. اوكي فمشان هيك هدول بيشبهوا الاكس والفيتاس بالميكانيك، او تيتا وتيتا بريم. لما بتكون تيتا اي ماكسيمال معناتها تيتا بريم هي زيرو. طبعا هون الكوربه الحمراء اليو سي ديمينيو، مثلا باول ربع بيريود اليو سي عم تقل معناتها الكوندنساتور سي دي شارج. شو عم تعمل الكورون اي؟ عم يعلى معناتها البوبين ال سو شارج. اوكي لما بتكون كمان تحت طبعا هون اليو سي عم تنزل وهي بوزيتيف معناتها والاي عم تطلع هي بوزيتيف معناتها البوبين عم تاخذ كورون بالسنس بوزيتيف. بينما تحت اليو سي الديمينو بس اللي نيجاتيف، يعني معناتها هون بتكون البوبين هي عم تعطي الكوندنساتور. يعني بهيدا السيركوي باول ربع بيريود الكوندنساتور بيعطي البوبين انرجي الكتريك، البوبين بتخزن انرجي مagnétique. ثاني بيريود البوبين elle va donner au condensateur de l'énergie magnétique، le condensateur se charge d'énergie électrique et ainsi de suite. بصير في عندنا échange des énergies électriques et magnétiques entre la bobine et le condensateur, mais l'énergie totale اللي هي électromagnétique reste constante et pas de perte de chaleur. يعني il y a échange énergétique entre la bobine et le condensateur بشكل انه الانرجي توتال تكون كونستانت. طبعا بالنسبه للكور اللي موجود هون طبعا عندنا سيركوي ال سي ايديال، يعني ريزيستانس توتال ايجال ا زيرو، بيتي ار وما في عندنا كوندكتور اوميك، اي ريزيستانس توتال ايجال ا زيرو. D'après la loi d'unicité des tensions, UAB égale UAB de L. l'UAB du condensateur هي C UC، والA B للكوندكتور للبوبين هي L فوا E، الA والB ليكن L دي E sur dt. طبعا ما ننسى انه الإي هي موان Q بريم، يعني موان C U بريم C، et دي E sur dt هي égal اي بريم اللي هي موان كيو سكوند وموان سي يو سكوند. طبعا نحن عم ناخذ الاي كسانس ان هي سانس بوزيتيف. دونك يو سي ايجال موان ال اي بريم
Donc, UC égale moins LC U seconde C. وبناخدها لقبل égal بيطلع معنا UC plus LC U seconde égale à 0. Divisons par LC, on aura U seconde plus 1 sur LC. UC égale à 0. C'est une équation différentielle. C'est une équation différentielle de second ordre en UC sans second membre. Sa solution est de la forme UC à l'instant T égale E maximal de C, sinus de oméga 0T plus phi, avec E maximal de C est égal à une constante. Méthode énergétique pour déterminer l'équation différentielle. شو بتقول هيدي الميثود؟ L'énergie électromagnétique totale dans le circuit LC est E total. L'énergie électromagnétique totale هي E électrique plus E magnétique. يلي هي EC plus EL يعني. Égale 1 demi CUC carré plus 1 demi LI carré. Puisque la résistance totale est égale dans le circuit est égale à 0, alors cette énergie électromagnétique est constante ou conservée. Donc, l'énergie totale est égale à une constante, par suite de dérivée de l'énergie totale est égale à 0. Donc, la dérivée de 1 demi CUC carré plus 1 demi LI carré égale à 0. يعني كيف نعمل ديريفي لل1 دمي سي يو سي كاري هي سي يو سي يو سي او بريم سي يعني هون في عندكم 1 دمي سي بننزلها فوا 2 يو سي او بريم سي والثاني 1 دمي ال فوا 2 اي بريم حيطلع عندنا سي يو سي او بريم سي بتضلها مثل ما هي بلس ال فاكتور دو موان سي او بريم سي ما ننسى انه الاي هي موان سي او بريم سي والاي بريم هي موان سي او سكوند سي ايجال ا 0 دونك سي U prime C plus LC carré U prime C U seconde C égale à 0. يعني C U prime C facteur de UC plus LC U seconde C égale à 0. Or C U prime C différent de 0. Donc UC plus LC U seconde C égale à 0. Divisons par LC. حيطلع عنا équation différentielle de second ordre en UC sans second membre. Cette équation différentielle est U seconde C plus oméga 0 carré. Elle est de la forme U seconde C plus oméga 0 carré. UC est égal à 0. Cette équation différentielle est une équation différentielle de second ordre en UC sans second membre, avec oméga 0 carré égale 1 sur LC. Type des oscillations, طبعا هون أنواع الأوسيلاسيون هي oscillation électromagnétique ou électrique libre non amortie. Type des oscillations électromagnétiques libres non amorties. Libre ليش libre؟ لأنه هيدا السيركوي اللي اشتغلنا عليه هو سيركوي ال سي ما في بقلبه جي بي اف. ما في عندنا جي بي اف qui impose de l'énergie au circuit. نحن بس شرجنا الكوندنساتور وتركناه au borne d'une bobine. Régime des oscillations périodiques de période propre T0 اللي هي 2 pi sur oméga 0 اللي هي 2 pi radical de LC. طبعا الفريكونس بروبر فينا نطلعها F0 هي oméga 0 sur 2 pi تطلع 1 sur 2 pi radical LC. الفريكونس بروبر F0 égale un sur 2 pi racine de LC. L هي l'inductance و C هي la capacité du condensateur.
طبعا السوليوشن لهيدي الايكواسيون ديفيرونسيال مثل ما قلنا هي شكلها UC égale UC max، يعني هون la solution de cette équation différentielle est de la forme UC égale UC max UC à l'instant T. طبعا هون بدي اذكر انه الQ à l'instant T هي proportionnelle à UC est égal à UC max UC max fois أو E maximal de C multiplié par sinus de oméga 0T plus phi. طبعا والفي dépend des conditions initiales اللي هن هون T égale à 0 UC égale à E والI est égal à 0. ليه؟ لأنه الE الUC هي constante الدريفة لها بتطلع 0.